لبیک یا رسول اللہ لبیک لبیک لبیک. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. حضور کے غلاموں، میں نے بات شروع کرنی ہے محمود غزنوی کی بات سے. میں نے اس شعر کے نام سے بات شروع کرنی ہے جس کے گھوڑے بیک وقت دریائے کابل سے لے کر دریائے جیون تک ایک ہی وقت میں پانی پی رہے ہوتے تھے. اور میں نے اس شعر سے بات شروع کرنی ہے جس نے 16 حملے کرنے کے بعد 17ویں بات خواجہ ابو الحسن خرقانی کی بارگاہ میں جا کر کہا کہ قبلہ ساڈا کم سی میدان لڑا. میں سنیا کہ ہندو بڑے جادوگرن، انہاں کو بڑے منتر شنترن، انہاں دے بڑے جگالڑین، انہاں دے بڑے جناب پنڈتن، انہاں دے بڑے جناب سادھون، وہ پہاڑاں تے بیٹھے نو کہندے محمود غزنوی سومنات نہیں توڑ سکدا، تے مینوں کوئی دعا دیو تاکہ میں سومنات جا کے توڑا. اے منظر بڑا عجیب ہے کہ حضرت خواجہ ابو الحسن خرقانی نے کہا کہ تو فقیر دے بوئے تے آیا اور کچھ کر کے آیا، ویلا نہیں آیا. فقیر بھی تاں زور لاندا جدو اگوں پجنا تگڑا ہوئے. فقیر دی خالی روحانیت نہیں کام کر سکتی، جے فقیر دا پچھو زور ہوئے تے اگوں ہوئے محمود غزنوی دی تلوار تے سومنات پھر تلے آتا. اقبال کہنا ایک فقر سکھاتا ہے سیاد کو نخچیری. اقبال کہنا ایک فقر ہوئے جڑا بیٹھا تھا حجرے چوندہ لیکن اپنے فقیر نو بھیج کے جناب اپنے خادم نو بھیج کے سومنات توڑوا کے رکھ دیندہ. ایک فقر سکھاتا ہے سیاد کو نخچیری، ایک فقر سے کھلتے ہیں اسرار جہانگیری. اقبال کہنا ایک فقیری ہوئے بیٹھے تو چٹائی تے ہوندہ لیکن جناب دکھاندہ کیا شاہین نو زیر دام لیانا کس طرح. اقبال کہنا ایک فقیر ہوئے کہ جناب قلعہ گوالیار دے اندر بند ہوندہ اور جہانگیر نو حضور دے دین تے لمحہ پا کے رکھ دیندہ. میں محمود غزنوی دی گل کرن لگا کیونکہ بڑے نو تکلیف ہے نا تے میں دساں کہ غزنوی کون ہے اور جڑے سکھاں دے کپڑے سر تے بن کے انعام لے رہے ہیں انہوں نے پتا کی ہوئے غزنوی کون ہے. غزنوی جناب غزنوی سمجھن آستے پہلے اندر ایمان دی رتی ہونا ضروری ہے. رتی کیا رتی زیادہ نہیں، آج جے ماشا مل جاوے پھر تا جناب کشمیر دے اندر بندہ وڑ جاندہ. یہ تا رتی سمجھن آستے رتی ہونا ضروری ہے. میں محمود غزنوی دی گل کر رہا ہوں نے کہا خواجہ صاحب ساڑھا کام سی میدان لانا، پھر چلے پھر چلے جامنگے چلتے جامنگے دسو کی کرنا. آپ نے فرمایا میرا کرتا ہے لے جا. تے جدو سامنے جاوے نا سومنات دے تے جا کے آکھی یا اللہ اس کرتے دے صدقے میں نو فتح دے دے. جڑا تاریخ نے منظر بنیا ہو کیے کہنے جناب اس دن محمود غزنوی عجب ٹھاٹ باٹ نہ گھوڑے تے بیٹھے ہویا سی، عجب منظر نہ بیٹھے ہویا سی اور اس نے خواجہ صاحب دا کرتا اپنے گھوڑے دی گردن نہ لپیٹے ہویا سی این کر کے اور لپیٹ کے انہوں نے کہا یا اللہ اے محمود تیرے حبیب دے غلامہ دا لشکر لے آیا تے تیرے حبیب دے فقیر دا کرتا ایوے آج تو میں نو فتح دینی. ساڑھے کوڑ بھی کرتا امیر المجاہدین دا پیا جے کسے نے کشمیر جانا ہوئے تھا. او جھلیو اے تا گل ہی نہیں، اے تا جناب ایک گل ہے نا. اے ساڑھے رکن شوران علامہ غلام عباس فیضی صاحب وہ کہنے سن جدو سامنے آئے نا جناب اے کی نام ہے اے وزیر آباد سامنے جناب کو لایا تو کہنے لگے کہ جناب اسی کیا ہونا سی پارک میں جاؤں گے. کہنے لگے میں انس بھائی نہ مشورہ کیتا کہ بابا جی دا کرتا منگاؤ اسی اگے رکھتے ہیں جے نہ سانو رستہ دیتا تو گل بن جائے گی. اور
اسی 5 فروری دا دن یوم یکجہتی کشمیر اس وقت تک روڈ ہوتے کھڑے ہو کے منا رہے ہیں جس وقت تک محمد عربی دا دین تخت ہوتے نہیں آیا. یہ اس وقت تک منایا جا رہا, ورنہ انہاں پہ شرما دی طرح جناب فلیکسا لٹکا کے کام نہیں ہوئے گا. فلیکسا لٹکاواں گے 1 فروری نو, لیکن لٹکاواں گے بارڈر دے اوتے این کر کے, بارڈر دے اوتے لٹکا کے اوتے لکھیا ہوئے گا کہ تہاڈے کو ٹائم ہے 5 فروری دی جناب صبح سورج چڑھن تک کشمیر خالی کر دیو, ورنہ محمد عربی دے غلامت آ رہے. رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول ہاتھ چاہ کے بھائی, ہاتھ چاہ کے, ہاتھ چاہ کے. لبیک یا رسول اللہ لبیک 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 اور یا رسول اتنی کی بات ہے, اس طرح ہی ہونی گل, لیکن گل چون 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 چناچے نال نہیں ہونی. اور گل جناب ایک اور گل ہے وچ سنیا کہ جناب پورے ملک وچ انکروچمنٹ دے اوتے تجاوزات دے خلاف اگر کوئی پاکستانی نے اپنی جناب دکان تو 10 فٹ باہر کر لین تے کرینا لے کے پہنچیں, ہتھوڑے لے کے پہنچیں, سارے ڈی سی پہنچے ہوئے کہ جناب کی ہویا جی انہوں نے پھٹا باہر لا لیا. میں کہا ہوئے ٹھیک ہے پھٹا اندر کراؤ, لیکن او کشمیر تو اڈا پا 5 اگست 2019 دا باندر آیا ہویا انہوں میں باندر کنے بارنا. لبیک لبیک یا رسول اللہ انہوں پتا نا, انہوں ڈی سی ایسی دا کام نہیں ہوتے, جنرل صاحب نو اکے لگنا پڑا اور یہ جا کے کہنا پڑا کہ جناب تو آڈے کو اتنی دیر دا ٹائم ہے تے سپیکر تے اعلان کر رہے ہیں کشمیر خالی کر دیو, لیکن اس واسطے اندر غیرت ہونی ضروری. اقبال کہتا کیا نہیں اور کوئی غزنوی کارگاہ حیات میں بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات. اقبال کہتا ہے مسلمان نہیں ہیں, ایک کلمہ کو ہیں, لیکن انہوں نے سینے میں سومنات پڑے ہوئے ہیں جڑے خوف کرے ہوئے ہیں, انہوں نے توڑن واسطے اندر غیرت محمود غزنوی دی چاہیے. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اور یوم یکجہتی کشمیر اس وقت تک ہے جب تک حضور کا دین تخت پر نہیں ہے. یاد رکھنا اسلام کا یہ اصول ہے بنیادی, جس سے جا کے مرضی پوچھ لو, اسلامی ملک کی کوئی سرحد نہیں ہوتی. سرحد اس وقت تک ہوتی ہے جب تک فوجیں جناب اپنا اسلحہ تیار کر رہی ہوتی ہیں, اپنی زینے تیار کر رہی ہوتی ہیں, اپنے گھر چھٹی آئی ہوتی ہیں. اس جب فوجیں میدان میں ہوتی ہیں پھر ہر ملک کے مایاس کہ ہر ملک کے خدائے مایاس. پھر جدھر اسلامی فوجیں جناب چہرہ کرتی ہیں ادھر اسلامی سرحد بڑھتی جاتی ہے. بلکہ حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ, آپ نے تو اپنا جناب مدرسہ بھی اسلامی فوج کی سرحد پر بنایا ہوا تھا, اسلامی فوج کی سرحد پر بنایا ہوا تھا. اور صبح کو جناب پڑھاتے جناب قال رسول اللہ اور ضرب یضرب پڑھاتے, اور شام کو کیا کرتے محفل کون و مقام سحر و شام پھرے. جہاں سے پتہ لگتا ہے یہاں سے رومیوں کی فارسیوں کی فوجیں آ رہی ہیں, یہاں پر جناب بازنطینیوں کی فوجیں آ رہی ہیں, تو وہ کھڑے ہوتے اور جناب گھوڑوں پر سوار ہو کر سارا دن جہاد کرتے. شام کو طلباء ایک دوسرے کو پٹی کرتے ہوئے کہتے کہ تم نے وہ حدیث پڑھی ہے, وہ کہتا تم نے وہ حدیث پڑھی ہے جو حضرت ابو ہریرہ سے روایت ہوئی. پھر یاد کرتے, پھر صبح انہی زخموں کے ساتھ سوار ہو کر جہاد پر چلے جاتے. اسلام کی تو یہی ہے, آج تک یہی تاریخ ہے. اور آپ کو کہا تھا کہ یاد رکھنا اسلام ہمیشہ فاتح رہا ہے. الاسلام یولی ولا یولا, یعنی اسلام نے ہمیشہ غالب رہنا ہے اور اسی نے غالب ہونا ہے. ہوا ہے کہ نہیں غالب؟ ابھی تو حماس کے مجاہدین پر اتنی تحقیق ہو رہی ہے کہ ان کے پاس نئے ماڈل کے ڈالے کہاں سے آئے ہیں. ابھی تو یہ تحقیق ہو رہی ہے کہ ماڈل بعد میں مارکیٹ میں آیا ہے تو فلسطین میں پہنچا کیسے ہے. میں نے کہا وہ پہنچی کیا پہنچی جو پہنچے تک نہ پہنچی.
یار یہ حضور کا دین ہے, یہ حضور کا نام ہے, اور اسی سے لیکن اسلام کی پاور رکھنے کے لیے بات کرنے والا بھی یوسف بن تاشفین ہونا چاہیے. ہاں, بات کرنے والے بھی نعمان بن مقرن ہونے چاہیے. یزگھر کے دربار میں اس نے کہا بھوکے ہو گئے ہو, اور ان ٹوٹی ہوئی جناب ان دندانے پڑی تلواروں کے ساتھ اور ان پھٹی ہوئی پگڑیوں کے ساتھ ہمارا مقابلہ کرو گے, ہم سپر پاور ہیں. آپ نے فرمایا یہ ہے اندر بات, میدان میں نکل دیکھ یہ دندانے پڑی ہوئی تلواریں کاٹ کیسے کرتی ہے. اور آپ نے فرمایا یہ میدان میں نکل کر دیکھ کہ ان پھٹی ہوئی پگڑیوں کے اللہ تعالیٰ نے مقام کتنے بلند رکھے ہوئے ہیں. میدان میں نکل کر دیکھ. ہاں, اندر بیٹھے جناب 5 ہم پورا پاکستان فلیکسوں سے بھر دیں, پورا جناب کر دیں, پھر نتیجہ کیا نکلے گا؟ نتیجہ کچھ نہیں نکلے گا. نتیجہ اگر نکل سکتا ہے تو وہ صدیق اکبر کا فرمان, لا يدعو قوما الجہاد فی سبیل اللہ الا خذلهم اللہ بالذل. اگر آج بھی امت نے اس ذلت سے نکلنا ہے تو اسے پھر دامن محبوب سے وابستہ ہونا پڑے گا, وابستہ ہونا پڑے گا. ایسے تو بات نہیں بنے گی نا, ایسے تو یار نہیں چلے گا. کب تک اپنے آپ کو دھوکہ دے کر چلے جائے گا؟ مشرف بھی اپنے آپ کو دھوکہ دیتا رہا, ضیاء بھی چلا گیا, پھر جناب اس کے بعد وہ کون آئے جی, جناب یحییٰ, پھر ایوب, جو بھی ترتیب وہ ساری جناب پھر چلا گیا, پھر جناب کیانی بھی گیا, پھر راحیل بھی گئے, اور جناب حافظ صاحبن اے سانو دا پڑھ پڑھ کے سنا دیں, کم من فیعت قلیلت غلبت فیعت کثیرت باذن اللہ. میں کہا یہ نہیں ہے, اے سامنے پاٹ جناب اپار کھڑی ہون فوجاں تے اتھو ہوئے جناب سندھ ہندو تے سکھ 2-2 لاکھ دی فوج, اتھو ہوئے مسلمانہ تے جوان صرف 5000 ہون, اتھے پڑھنا کم من فیعت قلیلت غلبت فیعت کثیرت باذن اللہ, اتھے پڑھدا. اینج نہیں گل بندی, ساڈا تے ایمان ہے اس گل تے. ہاں, جے اپنا ایمان چیک کرنا تو سامنے دربار لا کے, میدان لا کے, اے میجر امیر افضل حضور پاک کا سپاہی, میجر امیر افضل حضور پاک کے سپاہی, انہوں نے کیا نہیں, انہوں نے کہا PRP نہر جو تے ہندو فوج آ گئی, اور سارے جناب سارے رل کے آ گئے. انہوں نے کہا ساڑھے کو اصلہ ختم ہو گیا, بالکل ختم ہو گیا. انہوں نے کہا PRP نہر تے, انہوں نے کہا اسی 8 گھنٹے ہندو فوج نے روکی رکھیا. انہوں نے کہا کیویں روکی رکھیا؟ انہوں نے کہا جویں ہو کے آندے اسی کہندا نعرہ تکبیر رسول اللہ لبیک لبیک. ایک منٹ بھائی, انہوں نے کہا پھر اگے آندے اسی کہندا نعرہ رسالت, نعرہ حیدری. کہندے ہیں نعرے دے نال اسی جناب پوری ہندو فوج نے روکی رکھیا. تے اے تے نعرے نہ روکی رکھیا نا. میں سنایا سی افغانستان دے مجاہدین آئے سن ساڈے کول, انہوں نے کیا جناب ہے نیٹو دی فوج دے کچھ جناب اسی جگہ پھنس گئے, اتھے آ کے انہوں نے سانو گھیرا پا لیا, بہت دیر مقابلہ ہوندا رہا, 2.5 شہید ہوئے, باقی جناب وہ کہندے نو کو پوری پلٹون سی, انہوں نے سانو گھیرا پا لیا. انہوں نے جناب بالکل ساڈے کو اسلحہ ختم ہو گیا. انہوں نے کہا ہن انہوں نے کہا شہادت دا وقت آ گیا, اسی نعرہ تکبیر نعرہ رسالت لانا شروع کر دیا. کہندے جدوں اسی لایا بڑے زور نال لانا کہ ہنے جناب شہادت ملدی. کہندے تھوڑی دیر بعد باہر خاموشی ہو گئی, اور باہر خاموشی ہو گئی. اسی کیا پتہ نہیں ہے جناب کوئی انہوں نے حکمت عملی کی تھی, اسی باہر نکلی ہے. کہندے رات گزری, سویرے اٹھے تے جناب باہر 5-7 امریکی تے جناب نیٹو دے فوجی او مردار ہوئے پے تے باقی سارے نس گئے. انہوں نے کہا بعد چ پتہ لگیا کہ جدوں اسی نعرہ تکبیر لایا کہ انہاں چوچیاں دے برائلراں دے دل پھٹ گئے. گل پردے چ رکھ کے سنا دے, میں اے پردے چ اے 2 ہفتے پہلے دی گل ہے, اتوار والے دن وہ اتنے جناب کوئی جا رہے سی کانوائے واپس بارڈر دی طرف آئے ہوئے سن, کوئی جناب وہ جڑے آنے نہیں اتنے یاترا کرن تے جناب وہ آئے ہوئے سن, وہ جا رہے سن تے کانوائے پھنس گیا لبیک دے جناب نعرے وچ. پہلے تو انہوں نے دیکھا بھی یہ کی ہو رہا, جدو لگیا نا لبیک دا نعرہ تے اندروں پردے سٹ دیتے. میں کہا یہ جبر و قہر نہیں, یہ عشق و مستی ہے. میں کہا یار کمال والی گل ہے, اسی تے تانوں آکھیا ہی کچھ نہیں, اسی تے صرف اجے حضور دا نام لیا, اندروں پردے سٹ دیتے تھے جناب. وقتہ پہ گیا کی بن گیا, اور میں کہا کچھ نہیں پہ گیا, صرف محبت کا اظہار کیتا اپنے آقا و مولا, اور کی ہو گیا. چلے وہ گل تو ہونی چاہیے تھی نا, گل تو اسا کرنی, ہاں اسا گل کرنی, اور حضور دے دین دی گل کرنی, حضور دے نظام دی گل کرنی. اور جناب آج کشمیریوں کے ساتھ ہر کوئی کہے گا کشمیر پاکستان کی شاہراہ ہے. میں نے کہا 10 فٹ کا پھٹا آگے چلا جائے تو جناب پورا سامان لے کر چلے جاتے ہو تو شارک پر قبضہ ہوا ہے, وہاں کہیں نہیں جانا کسی نے. ایتھے جانا جناب کسی نے نہیں جانا, ایتھے جناب دختر پاکستان نے نہیں جانا, اتھے جناب انہوں نے نہیں جانا جناب ہے جناب کنکھڑیا صاحب نے, اتھے کسی نے نہیں جانا.
ਇੱਥੇ ਜਨਾਬ ਜੋ ਦਿਲ ਦਾ ਜਿਸ ਦਾ ਆਂਦਾ ਜਨਾਬ ਉੱਤੇ ਥੱਲੇ ਕਰੀ ਜਾਂਦੇ ਠੀਕ ਹੈ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਇਹ ਹਕੂਮਤ ਦੀ ਜਗ੍ਹਾ ਸਰਕਾਰੀ ਤਜਾਵਜ਼ਾਤ ਹਨ ਠੀਕ ਹੈ ਹਟਾਓ लेकिन जड़ा तजावुज जनाब भारत ने हिंदू ने कुफर किली वाले ने कश्मीर किया उस तजावजात को किने हटाना हाँ उस तजावजात हटाने के लिए अंदर गैरत चाहिए फिर महमूद गजनवी वाली गैरत चाहिए बात फिर वही आकर उस शेर की होगी जिसको तकलीफ होती है और कहते हैं कि जनाब ये होगा मैंने कहा है जिनकी टांगे और जिनके जनाब पेंटे अमेरिकी एयरपोर्ट पर उतरती हों वो महमूद गजनवी के बारे में बात करेंगे वो महमूद गजनवी के बारे में बात करेंगे इकबाल कहता है ना वो इश्क में रही गर्मियां ना वो हुस्न में रही शौखियां ना वो तड़प है निगाह गजनवी में ना वो खम है जुल्फे अयाज में बस हुजूर की मोहब्बत और इनके बारे में इकबाल कहता है जो मैं कभी सर बसजदा हुआ कोशिश कर रहे हैं आज के दिन सजदा करने की भाई जी हम भी कश्मीर के साथ हैं बात कहता है जो मैं कभी सर बसजदा हुआ तो जमीन से आने लगी सदा तेरा दिल तो है सनम आशना तुझे क्या मिलेगा नमाज में बस इतनी सी बात हुजूर के दीन की बात करनी है ठंडे पै गए हो खैर अल जिहाद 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 इकबाल कहता है जिसकी लहर ऊंची नहीं वो कैसा दरिया जिसकी लहर तुंद जिसकी हवा नहीं वो कैसा तूफान बाल कहता है जिसके अंदर बात नहीं है ईमान की दमखम की वो कैसा तूफान वो यहाँ पे जनाब रोजाना मार्च करते फिरे गाड़ियां लेकर हमें दिखाने के लिए हमें तो इससे कोई जनाब नहीं होता ये तो कुव्वत वाहिदु लहुम मस्ततातुम मिन कुव्वतिन व मिन रिबातिल खैल तुरहिबून बिही अदुबल्लाह व अदुबकुम हां जी ए बस व अदुबकुम ए बस अपने वास्ते ही सारा कोई लकी पड़ दे ना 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 एक काम नहीं आना एक काम अगर आज भी हर शायद इज्जत अपना वकार अपनी हर शायद इज्जत बहाल करनी ने ते हुजूर दे दीन दे नाल वापस आ जाओ और बाबा जी कहने सन मरता जाना बाबा जी कहने सन ए बाबा जी का ऐलान है और ये वो ऐलान नहीं जिस तरह सानू जनाब यकीन है ना कि उन्होंने क्या सी इन्हें भी रोना इन्हां दी नस्लां भी रोना ऐसे तरह पूरा होया साडी ये भी यकीन है बाबा जी कहने सन आज भी अगर पाकिस्तान दे सारे अस्पताल खाली करने जेडे सारे मरीज उन्होंने तंदुरुस्त करना जेडे बड़े बड़े शुगर दे ब्लड प्रेशर दे मरीज उन्होंने ठीक करना उन्हें क्या एक तरीका है जिहाद का ऐलान करो बाबा जी ने क्या आज जिहाद का ऐलान करो ये शुगर भी खत्म ब्लड प्रेशर भी खत्म यूरिक एसिड भी खत्म कोलेस्ट्रॉल भी खत्म ये हर बीमारी खत्म इस वास्ते के जिहाद ही अंदर जज्बा पैदा करना हाँ जिसने मुर्दा दिलों को दी उम्र अबद हाँ फिर जिहाद भी लब्बैक के नारे दे नाल फिर तो जनाब हजरत अबू दुजाना दी टंग टूट जाए तो आके कहें जनाब इलाज कराओ आपने फरमाया नहीं नहीं इस टूटी हुई टंग ना मैं हुजूर दी बारगाह में जाना चाहता हाँ फिर तो जनाब जो चला जावे सारा कुछ हो जावे फिर तो ना हजरत अनस बिन नदर पीछे रह जान पता रिचो तो उन्हें कहा जनाब उन्हें कहा अल्लाह ने आइंदा मौका दिता था रब भी देखेगा मैं उसी राह के में लड़दा फिर कितने शुक्र है जनाब सारा कुछ ये तो सुस्ती का ना है ना ये सारी बीमारियां सुस्ती का ना है मरना तो बाबा जी है कहने सन है हक के लेकिन जाना किस तरह जिस धज से कोई मकल में गया वो शान सलामत रहती है ये जान तो आनी जानी है इस जान की तो हाँ अब ये बात है बाबा जी ने कहा था ये तो मुश्किल ही नहीं है कश्मीर तो बड़ा ये खड़ा है पूरी दुनिया में पाकिस्तान का परचम लहरा सकता है लेकिन उसका तरीकाकार एक ही है जो मोहम्मद अरबी के दीन के मुताबिक बस वरना ये अपने घर भी आपको कोई नहीं जीने देगा अभी उसने कहा नहीं कि हमें आपने जो मिसाइल बनाए हैं उसकी तशवीश है मैंने कहा अभी मिसाइल बने हैं गौरी गजनवी अब्दाली हतफ शाहीन ये बने हैं दरार पाकिस्तान के पास मिसाइल क्यों बने हैं पहले भी बनते रहे उनको तशवीश इस बात पर है कि पाकिस्तान के अंदर हुजूर के गुलाम जाग गए हैं और ये मिसाइल बन रहे हैं किसी ना किसी दिन तो बिलाल ने काबे की छत पर आना है ना उनको तकलीफ इस बात से है जल्दियों को गल समझा करो उन्होंने तकलीफ इस गल तो भैया काले वास्ते बनाए जा रहे हो उन्हें क्या जनाब अल्लाह मुतिम्मु नूरिही हाँ
یریدون لیطفئوا نور اللہ بافواہہم. اے کہندے اے ساڈے امیدواران کھڑے ہیں بڑا پیسہ خرچ کردے نے, ساڈے جناب سارے جناب ہیں او پریشان ہو جاتے بھی ایک الیکشن. میں کہا جھلیو کوئی مسئلہ نہیں, اے نہیں تے پھر صحیح, پھر نہیں تے پھر صحیح, پھر نہیں تے پھر صحیح. آ جانا حضور دے دین نے. انہاں دے بسوں گل باہر نکل گئی اور جڑے دائیں بائیں پھردے پے انہاں بھی حضور دے دین والی واپس آنا. اسی نسخہ دے کے جا رہے ہیں, شرمندہ ضرور ہون گے اے جڑے انکروچمنٹ واسطے آن نا ڈھانڈ ڈھونڈ. انہوں نے ایک باری پوچھنا کشمیر فتح کر رہے ہو, اے رہ گیا سی 10 فٹ دا پٹا, اے اسی تانوں آپ دینے آ جاؤ. کشمیر فتح کر رہے ہو کہ تھوڑی جی غیرت ہوئی نا اندر جناب رمک اتنے تک گل ضرور جائے گی کہ جناب اسی پٹا لین جاندے ہو پوچھتے کشمیر فتح کر لیا. آئے گل اصل ایک اور بھی ہے. اگر سمجھے قوم تا بابا جی نے کیسی گل صفحہ تک نہیں رہنی, گل ٹوٹیاں تک نہیں رہنی, گل مسیدہ دے سپیکر تک نہیں رہنی. آج گل آ گئی نا گھر تک. القلوب تناهت في السنة فرحا بالحسن يبرق